لالي جا پي اڄ ولو وياجيء کي پئسن ڏيڻ جو انجام آهي. ڪجهه هٿ پير هنيا اٿئي يا نه؟ سريلي، هٿ پير ته مون گهڻئي هنيا، پر اهي بنگلاديش جا رانديگر 115 رنسون به نه ٺاهي سگهيا. ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه آ؟ خدا جي ڪا سڻائي ٿئي، وري به وڃي ڪرڪيٽ تي ڪنڌ ڀڳوئي. اڄ ولو وياجي سان ڪهڙو بهانو ڪنداسين؟ هر هر ان نڀاڳي جو نالو نه وٺ، مٿان اچي ڪڙڪي. اعتبار ڪرين توهان بن ته سري ئي نٿي. اعتبار ڪرين تو بن ته سري ئي نٿي. وري ڪهڙي نڀاڳي جي ڳالهه پئي هلي؟ ڪا ڳالهه ڪانهي ڪا، توهان ويهو ادا. هي پاڙي جو ڪوڪڙ آ، سويري اٿي ننڊ ٿو ڦٽائي. انهيء نڀاڳي جي پيا ڳالهه ڪيون. ڪلهه توهان کي ڪڪڙ ته منهنجي ياد ڏياريندو هوندو. پر شل توهان کي مان ياد اچان. ها ڪڪڙ ته نڀاڳو آ ته نڀاڳا ماڻهو به ياد ڏياريندو نه. لالي وات نه هڻ، جلدي ڪري چانهه ٺاهي اچ مامي ولوء لاء. ولو ابا تر ڇڏا تر ڇڏا. اڙي ڪلو تر ته ڇڏايان ٿو پيو. اڄ گهڻي سوچ ويچار کان پوء مان انهي نتيجي تي پهتو آهيان. ته تون خودڪشي ڪندين. ادا ولو ڄٽ کي کڻي ڇڏ. تون چوڻ ڇا پيو چاهين؟ ولو مان چوڻ اهو ٿو چاهيان. ته توهان ڏي منهنجا کوڙ ساترا پئسا ٿي ويا. توهان لاء ته ڪونه سگهندو پر توهان جي لاء مان هڪڙي آسان ڳالهه سوچي آيو آهيان. يار جيڪڏهن توهان کي ڳالهه منهنجي وڻي ته ٺيڪ آ. وچان مان گرو کڻان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.